اشاره وکړه چې آ صحابه او صراط مستقیم دا علی ده. صراط مستقیم دا علی ده. او شیطان ډیر وخیار ده، شیطان ډیر مکار ده. قرآن کې څه ویلي دي؟ لاقعدن لهم صراطک المستقیم. زه خلق بل چی نه گمراه نه کوم، المنزونه گمراه نه کوم، روژونه گمراه نه کوم، حجنه گمراه نه کوم، زه خلق صراط مستقیم نه گمراه کوم. پس یاد وساتوی چوکا علی سره بغستی، علی په خلاف بغز کوي اهل بیتونه پویشه څه شیطان ده. شیطان قرآن کی سوی لیدی؟ خلق مومنان صراط مستقیم نگڑوام، صراط مستقیم نگڑوام یعنی علی نگڑوام، یعنی دالی لیاری نگڑوام. ویلی سیو انسان بلک مڑکوی کا نای ننا متبخانی کی دیر بلکن ندی کئی مڑکوی و خیار کاسوی اگا میں سویچ آف کئی چو ٹولی بیش لیغ بانشی ٹول بلکن بانشی. شیطان دیر و خیار و مین سویچ نیلا سیا خیده. یاد وساتوی چوکا علی سرا و آل علی سرا بغستی، علی فضائل نشی برداشت کولے، علی ذکر نشی برداشت کولے، علی جلسی کی نشی کی نشی شد شیطان نسل والا دے. شپیگم امام نیو صحابی پختن وکا، شپیگم امام نیو صحابی پختن وکا، مولا دا آیات رغلی دے قرآن کی کلو نفس زائقت الموت، هر یو نفس بدا مارک. مولا دا ای مارک زائقات سنگی دے، مولا لگ دارتا ویا مارک زائقات سنگی دے، ای مارک زائقات نیو پی جاندہ. شپیگم مولا دورتی یاد وسطوی ای مارک زائقات آگا دے. ہر یو انسان سمڑ کی گی، ہر یو کاس سمڑ کی گی شرق و غرب عالم کے، اغب دا علی زیارات کوی، اغب علی کسی کم مؤمن دے، اغتب علی دسی چہری سرچی سا اغا زائقات بگینون ازیان تخوگاوی کا کافر و منافر دے دسی زائقہ بیوی سا زہروں نب زیادہ ترخاوی. زبا دسی آیا ہوں، زبا دسی آیا ہوں، زبا دسی آیا ہوں. یہاں پر ایک جملہ میں ہمارے جو آرمی والے ہیں یا ہے ان کے لئے بھی عرض کروں، کم از کم ایک حدیث تو لے جائے. محفل ولائے علی ابن ابی طالب ہے، چھٹے امام کے پاس ایک صحابی آئے اور عرض کیے مولا یہ بتائیں کل نفس ذائقت الموت میں موت کا ذائقہ اس سے کیا مراد ہے، کیسے موت کا ذائقہ ہمیں چکنا پڑے گا، اس موت کا ذائقہ کیسے ہے. مولا نے فرمایا موت کا ذائقہ اگر چاہتے ہو کہ تمہیں سمجھ میں آ جائے کہ کیا چیز ہے تو یاد رکھو جو بھی مرے گا شرق و غرب عالم میں وہ علی کو ضرور دیکھے گا موت کے وقت. اگر مومن ہے تو ایسے دیکھے گا کہ شہد اور عسل سے زیادہ میٹھا ہوگا، اور اگر فاسق اور کافر ہے تو زہر سے زیادہ کڑوی صورت میں دیکھے گا اس کو. یہ ہے موت کا ذائقہ. یہاں پر میں یہ عرض کروں گا موت مرنے کی ضرورت نہیں ہے کہ ہم مر جائے اور موت کا ذائقہ چکھے، زندگی میں بھی ہم دیکھ سکتے ہیں. ذکر علی کرتے جاؤ، چہرے پڑھتے جاؤ. ذکر علی کرتے جاؤ، ذکر علی پڑھتے جاؤ، چہرے پڑھتے رہو. جس کا چہرہ کھل جائے سمجھو علی، جس کا چہرہ خراب ہو جائے، جس کا چہرہ مکروہ ہو جائے سمجھو علی کا دشمن ہے. یہاں پہ میں عرض کر سکتا ہوں، دیکھیں
بجلی کا کرنٹ ایک ہی کرنٹ ہے بجلی کا. یہی کرنٹ جب ایئر کنڈیشن کو مل جاتا ہے تو ٹھنڈی ہوا آتی ہے, یہی کرنٹ جب ہیٹر کو لگ جاتا ہے تو گرم ہوا آتی ہے. تو میں یہ کہوں گا ظرف مہم ہے, ذکر علی اگر حلالی بندہ سنے تو دل کو ٹھنڈک ملتی ہے, حرامی بندہ سنے دل جل کر راکھ ہو جاتا ہے. ذکر یود ہے, اہل بیت یودی, ظرف مہم دے چو باندی دی آئے, کد علی ذکر مومن باندی وئے, خوش علی گی فاسق و فاجر باندی وئے, خپکی گی یاد وستا اے مرگ زیکی چکلی دے پارا مرکی دل ضروری نہ دے, دنیا کیا پاتا لگی گی علی ذکر کا ماں چہرو تسر گی غڑوا کا چہرے خلسی گی نارے لگی گی پوشا چاہل علی دے کا چہرے خرپی گی ذکر بعد لگی گی پوشا حرمی دے. یا رسول اللہ ای بی بی حیا و شرم پروردگار برداشت نشی کوالے, خلفانی نے پختنہ وکا بہشت والا خوراکو کی چے خواخ دی چے او تا پسند دی تو خدای او تر واسطے پیغمبر پختنہ وکا خو نور چوتس نہ ولا وڑو کے حسین پوچھ دل ہوتی اے یا رسول اللہ مت خدای تازہ خرما را واسطے مت امور نہ کوم بے معرفت جملی دی خدای مت خرما را واسطے تازہ پروردگار طرف نہ تازہ خرما و تاشت راغ لالو بی بی کورتا پیغمبر تا مخت یہ خیرے پیغمبر یو خرما را وخستلو وڑو حسین تیولا ما حسین زویا راشا خلے کی خپل اور کی کیگ دوا مبارک خلے کی کیگ دوا جملہ اتارس کا ہنی ان لکا یا حسین نوشی جان دوی زویا بل خرما اوچات کو حسن زوی خلے کی مبارک خلے کی ویر کرلو جملہ اتارس کا ہنی ان لکا یا حسن حسن زویا نوشی جان دوی بل خرمائی اچات کو لورے زہرا روشا خرمائی خلی کی ویر کو ہنی ان لکی یا فاطمہ لوری زہرا مبارک نوشی جان دوی علی پاتشو غاگی وکو یا ابل حسن پاتشو علی امیغدی روشا ابل حسن سے کلر نیغدی روغلو پیغمبر خرمائی اچات کو علی مبارک خلی کی ویر کرلو کلی ویر کو پیغمبر سترگو نوخ کی روانی شوی پجڑا شو لسونی پتگا شو تکی نو لسا ہنی اللکا یا ابل حسن تکی نو لسا دویام خورمائی وچات کو بیائی دا علی مبارک خلی کی ویر کرلو بیائی چو نو لسا پیغمبر پجڑا شو پتگا شو لسا بی بی حیران شو لسا بی بی حیران شو لسا لار تدی بابا زہ حیران شو لسا
حسن تد خورما ویرکو ہنی ان لکہ یا حسن دور تولا حسین تد خورما ویرکو ہنی ان لکہ یا حسین دور تولا ما تد خورما رکو ہنی ان لکہ یا فاطمہ در تولا علی تد خورما ویرکو ند ہنی ان لکہ اور تولا او پا جڑاش وڑی پا دگاش والی ویلی یا رسول اللہ پیغمبر دو تی سلوری پا دگا و پا جڑا زکش ولم سکر ما دا علی خلی کی خورما ویر کرلو ما سترگی غڑوالی چا ووز با فرشتی و ملیکی وی ویلی سکل ما حسان تا خورما ویر کو فرشتو ولا میکائیل ولا جبرائیل ولا هنی ان لکا یا حسین ما ولا حسان تا مویر کو فرشتو ولا ما ولا تا تا مدیر کو فرشتو ولا ما یا ولا کل ما چا علی تا خورما ویر کرلو ویگ مواچا ولو فرشتو چا نو ولا نی میکائیل چا ولا نی جبرائیل چا ولا نی دا اسمان فرشتو ولا نی دا زمکو فرشتو ولا زہران شوالم غاگ راغلو عرشنا ذات پروردگاری و غاگ و اکڑلو ہنی ان لکا یا ابا الحسن یا امیر المؤمنین خدای غاگ و اکڑلو ذات پروردگار غاگ و اکڑلو ہنی ان لکا یا ابا الحسن یا امیر المؤمنین کلمہ یو خورماویر کو پروردگار اولا اب الحسن امیر المؤمنین نوش جاندوی ما بل خورما ویر کرلو پروردگار بیا اولا ما بتریام خورما ویر کولو پروردگار طرف نہ ندا وشوا اے حبیب دوما تو تا پاتا دے علی سیما چورا مینا دے اس استڑی کی گم نا کتا قیاماتا پوری علی تا خورما ویر کئی زب قیاماتا پوری آرے وی خورما تا نی باندی علی تا یایم ہنی ان لکا یا اب الحسن سوئلا اعرابی ان ابن عباس ان علی یوکاس ابن عباس سراغ للو پختنے وناو کہ ابن عباس علی پر بارے کی پختنے دنا کوام قال ابن عباس سالتان رجل عظیم دیر عظیم کا سپختنے درنا وکا معمولی پختنے دنا دیرنا کڑی یحب اللہ و رسولہ و یحبون اللہ دسی کاس پختنے درنا وکا سو خدای و رسول باندے گران خدای و رسول اغا باندے گران اگر نباید دو تیز علی اگر سے ہستی دے علی سراج المازین دے اول السابقین دے تاج البکائین دے زین العابدین دے اسبر السابرین دے علی اوزا دے غزی کسی نے ایک ہی اٹکے ہونا رکھا لام ابن عباس تکے عرض کو ویلہ سراج المازین دے جی دے گزشتہ و خالق و چراغ چراغ گزشتہ دے مزید سورا مزید تیرہ شیوی دے یہ چراغ سمان آئے دے زیو آوائی کی گیدتا آرز کم ای باوری زی پیغمبر ناسو تان خنم شوی پیغمبر ناسو نائے تکبیر نائے رسالت نائے حیدری پیغمبر ناس دے اصحاب اور سر ناس دی صحابہ اسا پیغمبر ناس دے آمد ساما یو عجیب الحیکل عجیب الخلقات کاس رنواتو دیر درونی شکل دے رنواتو صحابہ ٹول پا فرار شوال پا تخلی شوال پیغمبر رو تولا صحابہ و ما داری گوی تاسو سای کار نیشتا ما سای کار دے پیغمبر مخور وارا ولو تیج سا دقو صحابہ و نیلک زانو پی جندہ زانو نو پی جندہ اگا دور تیج سا ایمان اما حام ابن حیم ابن لامس ابن ابلیس دے اجینا و طیفین اما تعلق دے شیطان نسل لے ہم ز ایوی پختنی سر غلے ہم پیغمبر نے کہا ہم ایو پختنی یہ سوال مدے پیغمبر نے پیغمبر تیجی سوائے بسم اللہ تی یا رسول اللہ یا رسول اللہ پختنی مدہ دے سا ایمو ذمہ داری دا دے سا کل آدم حبوت وکو دنیا تا ایمو ذمہ داری دا سا آدم گمراہ کو آدم گمراہ کو ایمو ذمہ داری دا دنیا تا موندی دا پر رو آدم را غلو ما مختل سا گمراہ کم آدم تا سکل ویر اغلام گمراہ تا یو کاس بو سرو اتو یو عظیم کاس بو سرو اتو یو ٹوائی ابی مو باندی وکڑلا تا اگا کاس بو موالی دو فرار بو مو وکڑو ورنا زہران شان سا داو رستا والا پیغمبار دے ابو رستا والا پیغمبار دے شیس پیغمبار رو غلو زمو ویر اغلو سا گمراہ کو شیس پیغمبار سا ما بیام اغا حسبی والی دا
نوح پیغمبر راغو مولت سا گمراهی کو مغا هستی و سروت دفاعی ورنو کرلا مولت سا ورستا پیغمبر ده ورستا پیغمبر سام راغللو اغا سا بیا مغا هستی مولی دالا ابراهیم راغلو مغا هستی موسولی دالا اسحاق راغلو مغا هستی موسولی دا ایوب راغلو مغا هستی موسولی دا یوسف راغلو مغا هستی موسولی دا موسا راغلو مغا هستی موسولی دا ایسا راغلو مغا هستی موسولی دا وستر غلی یار رسول الله او تو نه خبری از آخری پیغمبری تو نه ورست پیغمبر نیستا داره توی یا رسول الله آقا کاس چوک ده آقا کاس چوک ده چه آره و پیغمبر سو آره و پیغمبر